رتيديرو ۾ پاڪستان پيپلز پارٽي طرفان ڇويهين آئيني ترميم منظور ٿيڻ جي خوشي ۾ جشن ملهايو ويو. جشن جلسه ۾ مهمان خاص پاڪستان پيپلز پارٽي ضلعي لاڙڪاڻي جي جنرل سيڪريٽري و ضلعي ڪائونسل چيئرمين اعجاز احمد لغاري شرڪت ڪئي. جڏهن ته پاڪستان پيپلز پارٽي ضلعي اڳواڻ سردار آغا علي نواز خان جلباڻي، سيٺ خير محمد شيخ، ميئر لاڙڪاڻو انور علي لوهر، دڙي جو chairman Shah Rukh Khan Sial, Asad Ullah Bhutto, municipal chairman advocate Munir Khan Jalbani, Sardar Anwar Ali Ghanghro, M C vice chairman Nadeem Akhtar Soomro, P P تعلقي صدر لالا نظر محمد پٺاڻ، پي پي تعلقي جيم سين Zahid Hussain Jalbani, Anwar Buriro, P P city صدر ممتاز آرباڻي، پي پي سٽي جيم سين سيد محمد مهدي شاهه، سردار زاده، مير صوبدار خان جلباڻي، مير شاهزيب خان جلباڻي، مير منٺار علي خان عمراڻي، مير آصف خان جلباڻي، ڊاڪٽر مسعود احمد سناڻي، مير حاڪم علي خان بوزدار، مير خرم خان جلباڻي سميت وڏي انگ ۾ پارٽي جا اڳواڻ ۽ ڪارڪن موجود هيا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو. ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.